كيفكم اليوم؟ أنا فاطمة من قناة فاطمة FCB. الفيديو اليوم راح يكون عن تحدي العاصفة. أنا متأكدة إنه أنا تأخرت عليكم بالفيديو، بس يلا ما يخالف. اليوم راح أسوي الفيديو أني وصديقتي مريم. أنا اسمي مريم، واليوم راح نسوي هذا تحدي العصير. التحدي. يلا خلونا نبدأ. الأشياء اللي احنا استعملناها ويانا راح تكون 1 2 3. يلا يا بنات، الأشياء اللي راح نحتاجها هي glass 1 2. احنا راح ناخذ قصبات، راح نحتاج إلى الماء، نحتاج إلى الملح. ملح مثل ما تشوفون حطيناه بالطبق. عصير حطينا فواكه. احب اشرح لكم عن شيء مع عصير الفواكه. استخدمنا عصير الفواكه على مود انه احنا احسن من ما نجيب عصير تفاح وفراوله وهذني السوالف كلياتهن، فخبطنا جمعناهن عصير بعصير واحد هو اسمه عصير الفواكه. واخذنا عصير برتقال راني اسمه راني، واخذنا حليب خالص من دون اي طعم ولا من دون اي شيء، واخذنا عصير فواكه. عصير يعني فواكه هذا. بس فراوله وبرتقال هذا. قلنا لكم بس وين. خلينا نخوطه لانه بيها الأشياء. يلا خلونا نبدا. اول شيء راح افتح اني ورقة القصاصه. هاي هذني الاوراق. قصاصات. هذني الاوراق 6 هن. اتاكد. أي. يلا ذني 5 بس، يلا ما يخالف، اذا اللي يبقى اخر واحد تستعمله اخر وحده. يلا الفايزه شوفوا. شربته كله. هسه راح ناخذ قدامكم، ترى دا اخذوني مرة ما اخذ الخلاصة. هذا إلي وهذا إلي وهذا المريم. يلا خلينا ناخذ القلاصات وهذا القلاصات. ما راح اجيبهن. يلا شيلي مريم. حسحب هاي. يلا. لا هاي. يلا. كلش خايفة. يلا ما يخالف. حليب فراولة. الحليب الخالص طلع لها. الله. لا هيك نزرفه. نزرفه وشي بالقصبة والله خير. هاي الورقة السادسة. يلا جيبي قاعد خليها هنا. يلا. زين لقينا هاي الورقة السادسة. يو. كافي. يلا انا خطية. احبه. كافي خطية. يلا. احب هاي بس مو فتحناها. هالقد. يا فتحتيها مو؟ شوفوا. مو هواية حطينا. يلا ما يخالف. هسه راح يجي دوري اني. خليه هناك. هاي ورقة راح اشيل هاي اريد. هاي شيلتها، خل افتحها قدامكم. يما. عصير برتقال. هاي شوفوا. لا عندكم. راوني، راوني. برتقال. هسه راح افتحها. جيبها لي حلو. أصب. ما تصبين هواي نفس مالتك. ماشي. خليه خلينا هيك نسوي. لا دير بالك. خلينا ندخلها شوية. كافي كافي كافي. ايش كافي وقعتي؟ اكو لا في خل اخلي بعد. كلينكس هنا كان ماكو. يلا مو يلا، مشكلة. ما يخالف، مو مشكلة. هاي كنيسة. يلا خلونا نكمل. هسه دور مريم. يلا شي مريم شيلي. شو شيل؟ شيلي ورقة. شيل ورقة 1. افتحيها قدام الجمهور. أنا كتير خايفة. فارغة. الفارغة عصير فواكه. فواكه. لا فارغة ما بيها أي شيء. ايه. ايه بيها عصير فواكه. فوق الحليب. يلا ما يخالف خطية. أنا راح أدب لها. شوفوا طلع لها عصير الفواكه. هسه أنا راح أدير لها. طبعا هسه شربت عصير. يا يا يا. يا. قام يطشر. شبع لك اياه كله. شوفوا شلون صار. تستاهلين ما تعرفين. بعد عمري حياتي ما حشرب حليب او عصير. دوري هسه اني شلت وحده. صار كأنه بيض، صفر البيض. وقع هنا. طلع لي الازبري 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 الازبري. الازبري، إيه، ازبري، إيه. هو أنا قلت لكم على أزبري. عصير البرتقال والفراولة. يوسف. بس انا راح ادير منه ماما على عصير انا اصب لك. البرتقال. صب صب، بعد بعد بعد. اكيد بعد حتى ياي صار لونه احمر. يبو، ديري ديري، عيني وليلي هنا. حبيبتي دادية، انا احب هذا العصير. ديري ديري، خلينا نشوف شلون طعمه. يوك يا اسحب دبس. واكفي واكفي بعد. اسحب. يلا سحبي. ملح ملح، اكيد ملح. درت بعد شلون صار ما انا راح ادير كل الاشياء المقدسة صارت يمج، راح ادير لها اني ملح. ياك. إي، وحده اديرها بعد. ياك ياك. ندير لها بعد وحده، يا تبعد وحده شوي هنا، يلا ديري. هي دارت روحها كومي. ويع ويع ويع. يلا خلصنا من الملح، هسه راح يجي دوري والشغله طبعاً الاخيره. أنا يمكن اكيد راح طبعا راح أشرب. يطلع لنا المي، اكيد راح يطلع لي المي وأنا صار عصير يخبل ماء. باعوا شلون طلع لي ماء، يا سلام على الكلام. لا لا، صار ماتشي اكثر من ماتش. يلا ما يخالف، ما درت هواية ماي يعني. يلا. جبت بعصير. لا لا لا، يا انا ادير لك عصير برتقال، هذا مالتي ادير لك حليب. ندير لها حليب عن فيصل قدي، هذا حليب نديرها بعد شوية عصير. يلا عادي. يلا ما عادي. عادي عادي، شو نسوي؟ هو تحدي صعب. يلا ما يخالف، مرة واحدة صار يخلي خطي مالتك. هسه احنا نخوض. إيه. إيه. يلا ما يخالف، راح أجي يكي. أضوق. يكي، شمي شمي. مالتي ريحة طيبة. شو شو؟ حابب مالتك. شو شو؟ مبين. ياكي، ما طيبة ريحته. يلا يلا، واحد، اثنين، واحد، اثنين، ثلاثة. شربه. يامي، يا شربته كلها، تعالي فزت. يا سلام، باع شفت شلون؟ قلبك اول مصة، هسه راح تبلع الثانية ما تقدر ذبيها. ليش حامض؟ حلو، تستاهلين. انا ما راح اشرب حليب او عصير. انا الفزت طبعا، كلكم شاهدين على الفوز مالتي، يا سلام. طبعا الخاسر، الفايز راح يعاقب الخاسر، راح تشرب مي طبعا هي. الخاسر، الفائز اقصد، راح يعاقب الخاسر. يا سلام، العقوبة مالتك يا ست مريم راح تكون تنظيف المكان اللي وسخناه كلياته وتشربين الباقيات كلياتهن. شو انا اسوي بعد خلطة من عندي؟ سوي هسه قدام الجمهور، خليه. هسه راح اسوي لها خلطة عصير من عندي، من كل شيء راح بدون ملح. وراح تبلعهم كلهم، ما بدون ملح. من كلهم راح احط. زين اذا شربته كله ما راح ننظف انا. ما يخالف، اذا شربتي كله ما ننظفه. والله لا شربه كله. هذا حليب شوي منه خليناه، هاي العقوبة مالتها. اعطيني خليني اشرب الحليب. وراح نخلي لها عصير فواكه. انا طبعا فتت في مرحلة عقب، راح احط لها عصير البرتقال. يا وراح احط لها عصير البرتقال والفراولة، راح ادير اياه كله بعصير البرتقال والفراولة. يا خرابي، شوفي شلون الله. نديرها شوية ملح خطية، خصو شوية شكل ملح؟ حليب. حليب. نديرها كله، يلا. تشرب لي يا ربي يا سترك. راح اديرها الملح كله. لا لا لا. عادي، بس هاي خاشوقة صغيرة. لا، ما اريد ملح، ما اريد، ما اريد ملح. معي. انا اصب ملح. والله بس هاي باع مشاهدين. لا لا. شوي. شوي شوي. تعال جيبي. شوي. جيبي مالتك، جيبي مالتك. إيه. والله بس شوية، والله بس شوية، بس هذا. طيب ليش؟ خوطي يلا. لا، كافي. ما تغبى خلينا بعد، يلا خوطي. طبعا يعني ما يصير هاي. وخي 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 شوي، ما خلي اسوي هذا، انظفه ولو تي اذا خسرتي تي حتنظفي. بعد ترسل هي ها طيب. يخبل يجنن، والكعبة الشريفة كلش طيب. عادي بي، خلي اشرب. تعالي تعالي، قربي قربي. طبعا هي تقول لها طيب لانه هي تحب عصير قربي عن العالم تشوفه قربي. طلعتها نصه. تقول هي تحب هذا العصير لانه تحب الحليب، بس انا ما احبه، شفت انه طعمه مو طيب. يلا شوي مريم. يلا هي بعدها ما مكملة العصير، راح تشرب شوي تكمل منه. okay يا سلام. يلا يا بنات، احنا خلطنا العصاير اثنيناتهم. طبعا مريم كلش طيب. ومريم فارت بس عجبها العصير، انا عصيري كان يخبل. مريم عجبها العصير وشربته كعته كلياته. انا ما تعجبني عصيري، بس هاي الاشياء اللي حبينا نقدمها بهالفيديو. يا رب ان شاء الله يكون عجبكم، اتمنى انه يعجبكم. اذا عجبكم سووا لي like و share و subscribe، واذا يعجبكم انه بين فتره وفتره اطلع لكم فيديو اني ومريم صديقتي، يعني عادي. كتبنا بخانة التعليقات، التعليقات، وعم احنا نسوي فيديو وانا وياها. okay يلا تشا تشا، يلا bye يا بنات.